اللہ پاکا، ایندے نال شادی کروا چا، داتا دربار تے ݙو دیڳاں ونڈیساں۔ خدا آپت دی ڳالھ ہے، ویسے اے چھوہر ہے ہی زور۔ ویسے آپت دی ڳالھ ہے، آپت دی ڳالھ ہے، سردیاں آ ڳئن، بھلا رہسوں ہی گرم۔ اللہ کرے ایہو مرزا گھر نہ ہووے، کہیں کہیں ویلے بندہ جھاتی پا گھندے۔ پتہ نہیں کیڑھے ویلے ہوسی اسرائیلی ݙاند۔ ایندے کنوں تاں چنڳا مداری رچھ چھکی ودے۔ بھیݙے لیلے آلی کار بھو مچائی ودے۔ وت آ ڳئے میݙی سختی خاطر قبر دا عذاب۔ السلام علیکم نہید جان۔ ایندیاں مچھاں ݙیکھ جیویں کراڑ دی قبر تے دربھاں ہوون۔ وعلیکم السلام سئیں، ٻہو۔ او اڑی، زیادہ لوڑ نہ مار، توں ہی تاں نویں لڳی کھڑی کترینہ کیف۔ اچھا، اچھا، لوڑ نہ مار ڈھیر، رکھ اپݨی پاتری۔ پریزاد بھائی، ذرا اپݨے سکول the life دے بارے تاں کجھ ݙسو آ۔ راز پچھو، کیا راز ہے؟ چھوڑو سکول دی ڳالھیں، اے چھوڑو سب کجھ، میݙا دل دا حال پچھو، کیا حال ہے دل دا؟ او کالی دیڳ، زیادہ لوڑ نہ مار، توں صرف سکول دے بارے اچ ݙسا۔ اچھا سݨ، میݙے سکول دے بارے۔ میݙا پہلا ݙینہوار ہی سکول اچ، جوں ہی وڑیاں، اتھائیں میکوں ٻال ݙیکھ کے ݙر ڳئے۔ کیوں پریزاد بھائی، تہاکوں ݙیکھ کے ٻال ݙر کیوں ڳئے؟ کیونکہ ٻالیں سمجھے شاید جنگلی رچھ چھوٹا ہے ساݙے سکول اچ۔ بھلا میکوں تئیں ٻدھ کے جنگل اچ سٹ آئن۔ پچھے کالا زنگلا ٻوٹا سکول دے ݙاہدا ہی، توں جو دروڳ ڳئیں ٻالیں کوں درکاوݨ خاطر۔ او اڑی، استاد کوں ایں نہیں اکھیندا۔ پتہ نہیں تیکوں استاد کیں بݨائے، تیکوں ہووݨا مالشی چاہیدا ہی۔ وے اڑی، زیادہ لٻا نہ مار، اڄ دا شعر شروع کریندے ہیں۔ پڑھا وے کالا جن آ۔ اچھا، پڑھا وے پڑھا کالا جن آ۔ پڑھ اڄ دا شعر ایہو ہی۔ بھاڄی ویٹی ساݙے ہاں تے فراز، بھاڄی ویٹی ساݙے ہاں تے فراز، منجھی بھڄائے نی ساݙے ہاں تے۔ میکوں تے ٹکا ہک سمجھ نہیں آیا۔ ہݨ ایندی تشریح ݙس فرما۔ ایندی تشریح اے ہے، میں پورا ݙینہوار ایویں گٹراں صاف کر کر کے تھکیا، ایویں جو گھر ڳیا نا، بھلا اتھاں ݙٹھے میݙے حصے دی بھاڄی ویٹی پئی ہئی۔ بھلا میکوں ایویں ابا آکھیسی، ابا، ٹکر تیݙا اونویں کائنی، چلو ایں کر ڄل منجھی چرا۔ بھلا میں ایہو شعر ابے دے منہ تے ماری آیاں۔ بھاڄی ویٹی ساݙے ہاں تے ابا، بھاڄی ویٹی ساݙے ہاں تے ابا، منجھی چرائے نی ساݙے ہاں تے۔ ہݨ ایندی ایہو تشریح ہے، اگر ایکوں دل نال یاد کریسیں تاں یاد تھیسی، نہ تے ایویں جھخ مریندی ودی رہ ویسیں۔ نہید جان۔ اچھا ہݨ میں وینداں، نہ تے میݙا ٹکر کتے دے اڳوں ولا سٹیندن۔ چھوہر سوہݨی ݙاڈھی ہے، پھسدی نہیں پئی۔ گودا ویسے ہے ہی زور۔ ادا، ساݙا بھرا پریزاد اتنا کالا کیوں ہے؟ ادا، اماں ہی ساݙا چٹی ہئی، ابا ہی گزارا لائق ہئی۔ پتہ نہیں ایندا ٻوتھا اتنا کالا کیوں ہے۔ میں ہک ݙینہوار پریزاد نال چڑیا گھر ڳیا۔ اݙاہیں میکوں چڑیا گھر دا مالک سݙ ماریس۔ بھلا میکوں او پیا آہدے۔ اوں آکھے، ساݙا رچھ کݙے چھکیندے؟ اوکوں میں آکھیم، تیکوں کوئی غلط فہمی تھی۔ اے تہاݙا رچھ نہیں، میݙا بھرا پریزاد ہے۔ ہکو مکل ہے بھرا، ہکو۔ میں ہک ݙینہوار پریزاد دی تصویر سکول چائی ڳیاں۔ ولا او تصویر استاد ݙیکھ گھدیسی۔ میکوں پیا او آہدے، توں کراڑ ہیویں؟ او کیوں بھرا؟ ولا پیا او میکوں آہدے، اے کالی ماتا دی تصویر کیوں چائی ودیں؟ ولا میں استاد کوں آکھیم، اے پریزاد، میݙا بھرا پریزاد ہے۔ ولا میں استاد کوں آکھیم، اے کالی ماتا نہیں، میݙا بھرا پریزاد ہے۔ وے نامرادو، میݙا ٹکر کتھاں ہے؟ ہݨے تے کھا ڳئی روٹی۔ کیڑھے ویلے وے نامرادو، میں تاں ہݨ آندا پیاں تہاݙے سامݨے۔ تھوڑی دیر پہلے ہمسائیں دا کتا ہے کالا، اساں آکھیے او ساݙا بھرا پریزاد ہے۔ اساں تاں روٹی چا اوکوں ݙتے۔ لکھ دی لعنت ہے تہاݙے بھرا تھیوݨ دا، نامرادو۔ چلو، ہݨ ڄلدے ہیں یار نساز دو، اوندے کٹھے ٻہندے ہیں لازا کھن۔ وت تے آ ڳئے کالے انجݨ دے منہ والا۔ السلام علیکم نوشاد بھائی۔ او سئیں، ختم پیٹر دے انجݨ والا۔ سئیں وعلیکم السلام۔ آؤ، رکھو، آؤ۔ پری زاد بھائی، اڄ جیڑھے ویلے میں تیکوں ݙٹھے نا، پروں کولوں آندا پیا ہاویں، میں ݙر ڳیا۔ میں آکھے کوئی رچھ میݙے چھٹا آندے۔ جیڑھے ویلے آئے وے نا تساں نیڑے، ولا میکوں پک تھی ڳئے، واقعی تساں کالے رچھ ہی وے۔ پری زاد بھائی، کل میں ڳیا میں جھیک پور والی وستی، اتھاں ݙٹھے می لوک تیݙے تصویراں لائی کھڑے ہن اپݨے گھرے اچ۔ ولا میں اݙو ہک رن کولوں پچھے، اے تساں میݙے بھرا پری زاد دی تصویریں کیوں لائی کھڑے وے گھریں اچ؟ ولا پئی میکوں رن پئی آہدی اے، پتر، ڳالھ اصل اچ اے ہے نا۔ ولا جیڑھے ویلے ساکوں ٻال اپݨے تنگ کریندن نا، اساں تیݙے یار دی تصویر اپݨے ٻالیں کوں چا ݙکھیندے ہیں۔ ولا اساں اپݨے ٻالیں کوں آہدے ہیں، ابا، چپ کر ٻہو، یا ایہو جیڑھی تصویر اچ بلا ہے نا، اے آ ویسی۔ ویسے پری زاد بھائی، آپت اچ ہیں، اڄ ݙساؤ ہاں، تہاݙا اتنا ٻوتھا اے کالا کیوں ہے؟ کیا موت ہے تہاکوں؟ نوشاد بھائی، تساں میݙی سٹوری نہ سݨو ای بہتر ہے۔ اگر سݨسو تاں ولا رو رو کے چپ کر ویسو۔ نہ نہ پری زاد بھائی، اڄ سݨاؤ اپݨے ݙکھڑے سارے اڄ۔ نہ نہ پری زاد بھائی، اڄ سݨاؤ اپݨے ݙکھڑے جیڑھے تہاݙے دل اچ کھڑے۔ نوشاد بھائی، میں جیڑھے ٹائم اماں دے ڈھڈ اچ ہامی نا، اوکوں کالا یرقان تھی ڳئے۔ ولا او شودی ڈاکٹر دھرموٹ شاہ دو ڳئی ہے۔ ولا ڈاکٹر دھرموٹ میݙی اماں کوں پئی آہدی ہے، اماں، ایں کر، ہک ݙینہہ اچ ترے ٹائم کالا مبلیل تے کالا گریس مکس کر کے پیتی کر، ولا توں ٹھیک تھی ویسیں۔ ولا مسلسل میݙی اماں 6 مہینے اوہو کالا گریس تے کالا مبلیل مکس کر کے پیتی رہ ڳئی ہے۔ ہیں واسطے میں کالا تھی ڳیا۔ ولا ہیں واسطے میݙا منہ کالا توے آلی کار تھی ڳئے۔ ہݨ ایندے وچ میݙا کیا قصور ہے؟ وݙی افسوس تھئی ہے پری زاد بھائی، تہاݙی کہاݨی سݨ کے۔ پری زاد بھائی، تساں ٻہوں بھولے انسان ہیوے، اور ایں ظالم دنیا اچ بھولے انسان دی کوئی قدر و قیمت کائنی۔ نوشاد بھائی، ایں بے رحم دنیا اچ ساݙے غریبیں دا کوئی جذبات دی قدر کائنی۔ اتھاں سارے پیسے دے پچھوں مردن، اساں غریب لوک ہیں۔ پری زاد بھائی، اگر اے ویڈیو کوئی امیر بندہ بݨاوے ہا نا، ہر کوئی اوندے چینل کوں سبسکرائب کرے ہا، لائک کرے ہا۔ ساݙے جیہاں غریب محنت کرے، ویڈیو بݨاوے، ساݙے چینل کوں سبسکرائب ہی کوئی نہیں کریندا۔ اے ہے غریبیں دا حال۔ توں سچ آہدا پئیں نوشاد بھائی، توں سچ آہدا پئیں۔ اتھاں غریبیں دے جذبات کوئی نہیں سمجھ سڳدا۔